السلام علیکم دوستو، میں محمد علیم تے تساں تکی رہے اپنا چینل RFK ولاگز۔ تے ماڑے نال تے تساں پتہ راجہ فراز صاحب بھی موجود ہونے ہمیشہ نی طرح۔ تے اج اساں آئے آں دنگلی نے مقام پر۔ اے پچھے تساں کی بورڈ ہی نظر اچھنا ہوسی، حضرت سخی زندہ پیر، انہاں نی اتھے بیٹھک ہے۔ تے اساں ہن اوپر چلساں تے اگے راستہ پیدل ہی جانا ہے، تے اساں ٹرائی کرساں ادھے راستے اساں بائیک پر جلاں تے اس تو اگے اساں پیدل جلساں۔ تے راستہ تے کافی دشوار ہے، پر کوشش کرساں کہ جلدی اتھے پہنچیا جائے۔ تے تساں کی مزید اگے ہن حضرت سخی زندہ پیر نے بارے چ باساں کہ او کون سن، تے باقی مزارات وغیرہ پر جانے بارے چ تساں کی کوئی دساں کہ جانا چاہیے یا نہیں جانا چاہیے۔ تے چلو، اچھو اگے بڑھنے آں۔ دوستو، چلے ویڈیو آلے پاسے، تے تساں کی راستے نی دشوار۔ بڑے اوکھے جی ادھے راہ تک آئے آں موٹر سائیکل پر۔ تے اگے سنگل سواری جانی پئی تے می تے لینا پئی گیا موٹر سائیکل، میں تے پیدل جانا پیا۔ کافی چڑھائی ہے۔ ہن تساں دسنا میں اگے موٹر سائیکل چلائی جائی۔ اگے علیم بھائی جائی رہے، بڑی مشکل ہے انہاں دی۔ راجہ ہور پھسی گئے اتھے۔ راجہ جی باہروں پھیرو، باہروں۔ دوستو، کافی مشکل راستہ دربار تک جانے نا۔ تکو، تکی سکنے سر روڈ او کتنی دور رہی گئی تے اساں کتنی ہائٹ پر آئی گیا۔ موٹر سائیکل نال جانے دا میں سٹی تے پہنچی گیا اپر۔ کافی پہاڑی چڑھی چڑھی تے میں اتھے پہنچیا۔ میں موٹر سائیکل دربارے پر پہنچے سن، بڑی خوشی ہوئی، لیکن اتھے پہنچنے تو بعد پتہ لگا کہ ایک پہاڑی ہور ٹپی تے جانا پسی اساں اگے۔ تساں دسنا میں، او پچھے تکنے تساں جھنڈے دسنے پے تساں کی۔ میں بیک کیمرے نال دسنا، ہن اتھے جانا پسی اساں کی۔ اے راہ جانا جی۔ کافی دور او سامنے تساں تکی سکنے سو۔ ہے دھپ شپ کون لانی، اندھیرا جا پیا، لیکن او سامنے تساں تکی سکنے ہو۔ اے تکی سکنے ہو جی، کتنے مشکل ترین رستہ آ۔ بڑا ایڈونچر کری تے پہنچے نے اتھے۔ اتھے اساں موٹر سائیکل کھلائے آں، ہن پہنچی چکے آں، ماڑے موٹر سائیکل چوں کڈی نے چابی۔ ہائے ہائے۔ اے پہنچی گئے جی اساں دربارے کول۔ اے بیک سائیڈ پر تساں تکی سکنے دربار۔ تے ویو تے بڑا مزے نال بنایا، لیکن اس ٹائم دھپ وی کول۔ اس ٹائم کافی دھند وی پئی ہوئی تے ویو کوئی نظر نہیں اچھی رہا اتنا خاص۔ تے چلو، اساں اتھے حاضری دے گھنے آں۔ تے آخر کار اساں اتھے اونچائی پر پہنچے آں، جتھے بیٹھک شریف ہے۔ تے تساں پچھے تکی سکنے ہو، دریائے جہلم وی تساں کی نظر اچھنا ہوسی۔ تے کافی دشوار راستہ سی، پر اللہ نے فضل و کرم نال اساں خیر خیریت نال اتھے پہنچی آئے آں۔ تے ہن اساں تساں کی اگے بیٹھک نے قریب جلساں، تے تساں کی وی زیارت کراساں، تے مزید اگے اتھے دی گل کرنے آں۔ نظارے اتنے خاص نظر نہیں اچھی رہے۔ تے پر اساں کوشش کرساں کہ فیر اتھے انشاءاللہ حاضری دیساں۔ تے فیر تساں کی مزید اگلی ویڈیو چ مزید تساں کی ویو اتھے چیک کراساں۔ امید کرنا دوستو تساں کی ویڈیو پسند آئی ہوسی۔ مزید اچھی اچھی ویڈیو تکن واسطے ساڑا چینل سبسکرائب کرنا نہ بھولے۔ انشاءاللہ ملنے آں اگلی ویڈیو وچ۔ Stay tuned on RFK Vlog.